ته ڪوئي نه ڪنهن جو هتي قرضي اٿئي، محبوب تنهنجي به مرضي اٿئي. ڪوئي نه ڪنهن جو هتي قرضي اٿئي، محبوب تنهنجي به مرضي اٿئي. تون پيار ڪرين ته به اکين تي، اظهار ڪرين ته به اکين تي، تون دل جي بدلي دل وٺي واپار ڪرين ته به اکين تي، تون مون سان ملڻ لاء مٺا سينگار ڪرين ته به اکين تي، تون سڏي سيني لائي جي منٺار ڪرين ته به اکين تي، ان نور ڀٽاري تي جيڪر اعتبار ڪرين ته به اکين تي، تون دروازي جي اوٽ منجهان ديدار ڪرين ته به اکين تي، پر ديدار اهو جاري رکجان. ديدار اهو جاري رکجان ۽ پيار اهو جاري رکجان ارشاد جي اها عرضي ٿئي باقي محبوب تنهنجي به مرضي. اڇا محبوب کي فريڊم به ڏي ٿو فريڊم به ڏي ٿو باؤل به نٿو ڇڏي. توسان محبت منهنجي سرس اٿئي جي دل ۾ ٿورو ترس اٿئي توسان محبت منهنجي سرس اٿئي جي دل ۾ ٿورو ترس اٿئي مون کي پاڻ سان ائين رکي ڇڏ نه جيئن جهوليء ۾ هي پرس اٿئي. سر هنن جي جيڪا شاعري هوندي آهي نه اها وڏي يونيڪ هوندي آهي ٽيڪنيڪي شاعري هوندي آهي. پرس ۾ ميڪ اپ به اٿئي. سچ نه ته پرس ڏاڍو پيارو هوندو آهي نه ان کي خالي وڃائڻ نه ٿيندو. اصل ۾ پرس ۾ سامان پيو هوندو آهي. توسان محبت منهنجي سرس اٿئي جي دل ۾ ٿورو ترس اٿئي مون کي پاڻ سان ائين رکي ڇڏ نه جيئن جهوليء ۾ هي پرس اٿئي. پنهنجي هٿ جي مون کي چوڙي ڪر يا جيون جي تون موڙي ڪر رڳو مون سان کلندي ملندي ڪر ڀلي محبت جانا ڪوڙي ڪر. وارن ۾ ويڙهي رک رڳو منهنجي دل کي ڇيڙي رک رڳو پنهنجي جلون سان اي جانيئڙا منهنجي ڪل کي ٿيڙي رک رڳو مان پرزا پرزا ٿي ٿو وڃان منهنجي محبت ميڙي رک رڳو هن دل کي ڀلي رانديڪو ڪر پر راند کي ريڙهي رک رڳو ۽ هي پيار جي پوک پچي پوندي هي پيار جي پوک پچي پوندي، محبت سان کيڙي رک رڳو، ان محبت ۾ ئي سرسي ٿئي، باقي محبوب تنهنجي به مرضي. واه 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 محبوب کي ڇڏي به نٿو. معنيٰ هي عورت جي آزادي جو علمبردار. علمبردار آ پر پويون به نٿو ڇڏيس نه سر اهو به پيڇو ته ڪونه ڇڏيو. ڳالهيون ان کي سموريون ٻڌايان ٿو ته هي هي ائين به اٿئي، ان ڳالهه ۾ سرسي ٿئي، باقي محبوب تنهنجي به مرضي ٿئي. هي عشق جو گاڏو آ چندر ڪڏهن تون ٿو ڇڪين ڪڏهن مان ٿو ڇڪيان. صحيح معنيٰ هنن جي شاعري جي اها خاصيت آهي ته هي پچر به نه ڇڏيندا آهن ۽ وري چوندا آهن تنهنجي مرضي ها مرضي پوء ڪهڙي معنيٰ مرضي جيڪڏهن وڃي ته وري بي وفا به هو آهي. نه صلاح ته چڱي ڏجي نه سائين ته بابا هي رستو تنهنجي لاء صحيح آهي هي رستو ايڏي نقصان پوندو.